سائين ڪهڙا حال آهن؟ خير صاحب ملڪ محمد ٺيڪ ٺاڪ ڪاڏو اچي پيو؟ آفيس کان آيس ها وري توهان کي ڏٺو مان سنگت ويٺي آهي ديدار ٿي وڃي حال احوال ٻيو رشيد صاحب خوش آهيو؟ خير دعا ٺيڪ ٺاڪ خيريت مهرباني سڄي آواز ڳالهه اها عرض اهو آهي ته اسان شادي جو پروگرام آهي 4 تاريخ تي. اڇا 4 تاريخ. ها تڏهن توهان وٽ آياسين جيڪڏهن تاريخ خالي آهي ته محفل کي مچايو. نه نه بلڪل حڪم آ ڀاء شعبان تاريخ بلڪل لکون ٿا تنهنجي حاضر مسئلو نه اينداسين تنهنجي پروگرام ۾ شامل ٿينداسين ڀاء جي پروگرام اسان جو پروگرام جي ڀاء شعبان جي پروگرام آ. جي ادا شعبان جو پروگرام آ. سائين سنگت تيار آ نه؟ سولنگي صاحب جو. ٺيڪ آ الله خير ڪري شعبان سولنگي جو پروگرام. ٺيڪ الله خير ڪري انشاءالله. اچا هي استاد شعبان چاچا آهي. ها سائين ها. سائين السلام عليڪم. وعليڪم السلام بسم الله بابي کي بابي کي بسم الله. خوش خيريت وي جاني وي ويا هتي. ها سائين بسم الله وي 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 وي. اري واه يار هي ته مان يار ڏٺو آهي اڳي. ها واه اڙي واه واه. شعبان چاچا هي اهو آ. اهو اهو اهو. قرآن مون کي اعتبار نٿو اچي مان اڳي ڏٺو آ ڪيسٽ ۾ ڳائيندو پيو. اهو اٿئي اهو اٿئي. يار مان به ماشاءالله ڏسانس ٿو ان ۾ سائين دوست ماشاءالله چينل تي. جڏوڪار سائين شڪارپور ۾ معنيٰ زميندار پڇڻ. ماشاءالله ماشاءالله. هي اسان جي پاڙي جو آ جهنڊو خان زميندار آ. اڇا. ها سٺو دوست. سائين ميان جو ڳوٺ سلطان ڪوٽ لوڊرا سائين ٻڍل سائين زرخيل معنيٰ منهنجو زمين آ سڄو خير آباد. ماشاءالله خير آباد واه واه سڄو واه باغ ڀريو آ ائين نه بابا. سڄو زمين تنهنجو آ. سڄو سائين. ها سائين ها سڄو خير آباد جيڪو آ اهو منهنجو آ. باغ ڀريو آ نه. ڪلر تان جيڪو ٿيندو هوندو ڪلر اهو تان جو. اهو منهنجو آ بابا انهي کي ٺاهيندو آ سائين. جي حال وال ڏيو بسم الله ڪيان بابي کي. ڏيوس وا. ها ان جيڪو پروگرام آ تان آيو آ. يا مهرباني ڪيوس. اي ڳالهه ٻڌو بابا شعبان اصل ۾ مان کي اٺي مان نصير ڀاء توهان جو ٻڌايائين ته بابا شعبان جيڪو آهي منهنجو بلڪل استاد به آهي مان باجو به هلائيندو آهيانس پر مان چيو يار پوء ته پوء معنيٰ گهر جي ڳالهه آهي اصل ۾ منهنجي ننڍڙن جا طوهر آهن اڇا شادي جو پروگرام رکيل آهي صحيح توهان ڏي آيو هاڻي ڪيو مهرباني اسان کي ڪو ٽيم ڏيو اسان تاريخ نٿا ٻڌائون جيستائين توهان تاريخ نه ڏيندؤ صحيح. بابا تاريخ اسان وٽ بڪ آهن شاديون بڪ آهن توهان جوڳي جلال کي گهرايو ٻڌي باقي اسان کي تاريخ ڪونهي ابا ابا هيڏي تڪ الله کي معنيٰ اسان وٽ قضيو نه ٿيو آهي بابا منهنجو ننڍن جو خوشي آهي شادي آهي قضيو ته نه آهي مان جوڳي جلال کي گهرائي ڪري اتي روايان بابا. بابا هاڻي تاريخون مون کي مليل نه مان ڇا ٿو ڪري سگهان مان ته مجبور آهيان توهان پنهنجي مهرباني ڪيو ڏسو مان جوڳي جلال کي نه گهرائيندم بابا ٻيو توهان پنهنجو ٽيم ڪڍو. بابا گهڻا فنڪار آهن جوڳي جلال به آهي هوڏو ادا ممتاز مولائي به آهي تون. ابا ابا اڙي قرآن پهرين ته پوء اڙي. ڇو ڇو. ممتاز مولائي جي ڳالهه نه ڪر. هلو ته آهي بابا. اڳي هيڏي ڏسو ڳائي ڳائي جيڪو آهي سو خانو خراب ڪري ڇڏيو اٿئي ماحول جو. جنهن جون به ڏس مايون ڀڳيون بيٺيون آهن اخبار ۾ ٽي وي ۾ روز خبر آهي فلاڻي ڀڄي وئي فلاڻي ڀڄي وئي جوڙو ڇاتي هي ڪورٽ ۾ بابا جيڪي رهيون کيون ٻه ٽي پاڙي ۾ بچيون آهن اهي به ڀڄائي نه ڇا بابا منهنجون. بابا ڏسو ته هاڻي مان ته تاريخ. سائين ڏسو توهان پنهنجي مهرباني ڪيو توهان ٻڍل سائين جا فقير به آهيو سائين توهان صوفي ڳائيندا آهيو اسان کي اهڙا کپن جيڪي اتي سٺا ڪلام ڳائن ابا نصير چوي سمجهائي نه ابا. سفارش ڪيان ٿو سائين پارت اٿو سائين. ادا تاريخ مليل آ نه مان ڇا ٿو ڪري سگهان. او ڀائو ابا تنهنجو نالو ڇا آهي؟ شعبان سولنگي. هي به شعبان آ؟ ها سائين شعبان سولنگي هن جو پروگرام مليل آ نه اڄ پروگرام پروگرام انهي جو مليل آ. پوء هاڻي مان کي ڪهڙو خبر پئي هي شعبان جو ايندو يا هي شعبان ايندو. نه ايندو چاچڙ شعبان. چاچڙ شعبان ايندو. جنهن جا شاپر ننڍا هجن اهو شعبان چاچڙ ٿئي. اڇا سائين توهان به چئوس نه بابا. بابا هاڻي جيڪو منهنجو پروگرام مليل اٿس اهو ته مون ڏي لازمي اچڻو اٿس باقي هاڻي ٻيو تاريخ توهان پاڻ. توهان هڪڙي مهرباني ڪندؤ مون تي. توهان پنهنجي پروگرام کي 5 جي پوئتي ڪيو سائين کي ماري ٽيم ڏيو قرب ۾ بابا هيڏي هٿ ۾ جڏو ڪانه سائين نه موٽايو. نه پوء توهان جو لڳي ٿو پروگرام زندگي ۾ پهريون دفعو ٿو ٿئي. جي بابا جي. ها بابا ها. هل پوء يار هاڻي چئو ٿا ته پوء مان. هن کان سائين ادا ادا هن نالو ڇا ٻڌايو ڀائو جو؟ هي ڪيبورڊ وڄائيندو آهي عبدالرشيد. عبدالرشيد ادا عبدالرشيد توهان به چئو سائين کي. سائين چئون ٿا. ها مان کي پهريون منهنجو پروگرام ڪيو سائين. پهريون تنهنجو ڪندو. باجو تون به وڄائيندو آهين. مان به وڄائيندو هي به وڄائيندو آهي. ڀلا هڪڙو ٻئي وڄائيندا ڇا هڪڙو هوڏو ويندو آهي. نه هڪڙي حصي کي هي وڄائيندو آهي هڪڙي حصي کي مان. اڇا مان ڏي ٻئي ايندو نه. ٻئي ٻئي. ابا هن کي به وتي وجهان ابا تون به ايندو. سائين مان دلجاء ڪيان. بابا بسم الله الله. قرآن کي ممتاز ممتاز مولائي کي نه موڪلجانء جا هن کي جوڳي جلال کي نه موڪلجانء. مان ته چوان ٿو مون کي تاريخ بک لڳي پئي گهرائي ممتاز مولائي يا جوڳي جلال گهرائي. سائين ڳالهه ٻڌو. توهان جا مان ڪلام به وڏي شوق سان ٻڌو آهي. اڇا اڇا. هڪڙو توهان جو مان ڪلام ٻڌو سائين مان کي 15 سال ٿيا هوندا تقريبن. ماشاءالله. عشق جي چوٽ آ سڀ کي لڳل غريب هجي جا امير هجي شعبان هجي جا شبير هجي ڌاڙيل هجي يا نصير هجي سڀ ڪو آهي يار پٽل پوء اسان هلون. هائو سائين. سائين هاڻي ها ڪئي. بس دل جاء. ٻڍل جا فقير ڇو ٿيون دلگير. اهو ته بابا ڳالهه ئي نه ڪر. خدا جو قسم آ سنڌ کي ته ڇڏيس ٻاهر به ويو پاڪستان کان ٽپي ويو دبئي ۾ بابا. هاڻي توهان دل جاء ڪيو. ۽ ٻيو سائين وري مان توهان جو هڪڙو ٽي وي ۾ گانو ٻڌو. اڇا. يڪ تاري چپڙي سان مائي ڀر ۾ ويٺي آ مٽڪي واري راڻي ٽڪ پاڻي جو پيارا. گلاس ناهي ته ڇڏيس بک ۾ ڏي. ها نه سائين. اڇا نه اڇا شوق سان ٻڌاء. بسم الله. بس تو ڏي ايندو تو ڏي ايندو. مان ڏي ڀلا ڀلا ڪلام ڳائجانء. حڪم تنهنجو. ها نه مڇر جيڪي. ها ٻڍل سائين جا چيزل سائين جا. قرآن کي صفا باپو لڳو پيو. ڪجهه زمانو به سڀني کي راضي ڪنداسين. ۽ ننڍڙن کي به وٺي اچجانء وا. انهي کي به وٺي اچي. ها نه مان جي ننڍڙن کي ڏس تور ڇتو روئندا ته انهن سان کيڏندو نه. سمجهي نه ٿو. بسم الله. ادا هلون پوء. بسم الله. الله گاڏي نڪري ويندي آخري گاڏي بچي. بس ٺيڪ آ الله ڪري. ابا نصير وڏي مهرباني ڪئي قرآن. سائين بس هاڻي. اڳ تي نه ڪري ها نه چاول هتي هٿ گهٽ. نه هلو اچ نه. الائي ڳوٺ جو ماڻهو اچ. ڇڏو خان تو سان هاڻي اچو. اچي تون ته چئي. ڇڏو خان ڏاڍو ڀلو ماڻهو هو. ڀلو آ جي تاريخ تون ٿوري يار هيڏي هوڏي ڪر ڀاشا بند. بس بابا هاڻي سنگت جي ڪري چئو ٿا. ڏاڍو اخلاق اخلاق ڏاڍو ڀلو هو. ڀلو تمام تمام ڀلو. ٺيڪ آ نه. هلو بابا هاڻي دوست راضي هجن اسان راضي راضي. مهرباني آ. ٻه ڏينهن پوئتي ٿا ڪيون يار جي گڏجي هلنداسين. ٺيڪ آ الله خير ٺيڪ آ بابا. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائيب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائيڪ ضرور ڪيو مهرباني.